مڑدار من الطاف بلوچ، درستاں چہ پیسر گوں شما دست بندی انت کہ مئے چینل ءَ سبسکرائب بکنے اور اگاں شمارا جستی ہستیں کمنٹ سیکشن ءَ وتی جستا بکنے تو بیل آئیکن ءَ ہوں بجنے گوں۔ مڑدار مرچی رمضان شریف ءِ دومی روچ ایں اور نام ءَ اے دوئیں روچانی توکا تربت شہر ءِ تہا یک سستا بازارے، رمضان سستا بازار ءِ نام ءَ تربت کیچ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ جنگ بوتا۔ او اے سستا بازار ءِ حقیقت چی ایں؟ اے سستا بازار ءَ کجام چیز رساں؟ سستا بازار ءَ چیزانی نیاد چون ایں؟ اے بابت ءَ ما کمو گپ جنیں کہ آیا سستا بازار نام ءِ سستا بازارے یا کہ واقعی اودا مردمان ءَ ریلیف شریں دروشمے ءَ رسگا ایں۔ ما مرچی اے سستا بازار ءِ وت جاورال چاریں، ما دورہ کو تاں اودا سے چار دکان ات و دو سے ریڈی و ایشان چی علاوہ ہچ نیستا۔ ہما جاگہ کہ سستا بازار ءِ واسطہ گچین کنگ بوتا، آ جاگہ ٹوٹل خالی آ، ہورکا توکا، مارکیٹ ءِ توکا روئے چارے سجیں دکان بند انت و کسی انٹرسٹ زورگا نہ ایں، کسی دلچسپی زورگا نہ ایں۔ ہچ دکانداری، ہچ سیٹی و ہما چیز کہ رمضان ءَ بہا بنت، رمضان ءَ مردمان ءَ ہما چیزانی کہ گیش ضرورت کپی، آ چیزانا شریں رنگی ءَ اودا گندگ نہ بوت تو مردمانی گوشے انٹرسٹ نیست ایں سستا بازار ءَ۔ اے سبب چی ایں؟ ظاہر ہے مردمانی دلچسپی یا انٹرسٹ کہ نہ بی یا کہ مردم چیزی دلگوش نہ داراں، گڑا آئی سبب بوت کناں کہ لہتے سببانی وجہ آ مردم نیاگا ہم، مردم سستا بازار نیمگا ٹائم وتی سستا بازار دیگا نیام۔ یکی وشی کہ سستا بازار ہمیں چار و پانچ دکان کہ استتاں، ساڑی اتاں، موجود اتاں اودا، اودا سامان ہما خورد و نوش سامان کہ استاں، اے سامان ہمیں دو چاریں دکاناں، پنچیں دکاناں یا دو سئیں ریڈیانی سرا کہ ہرچی دستیاب ءَ، اے سامانانی کوالٹی ہوں کمپرومائزڈ ءَ۔ اے آ کوالٹی کہ ترا عام مارکیٹ ءَ ترا شریں کوالٹی چیز دستیابی رسی، آ ترا ادا نہ رسگا اتاں۔ ہمیں موجودیں چیزانی تہا کہ چارتاں آ شریں کوالٹی نہ اتاں۔ اور دومی ایشی کہ ایشانی قیمت و نیادار وہدے ما کہ چاریں، نیاد ہوں ایشانی ہمیں وڑا ہا کہ اے کوالٹی بھی نزور اتاں و بازار کوالٹی شرتراں، نیاد دوئینانی برابر آ۔ ادا چوشیں خاصیں فرق کہ ما ندیست کہ ما بوشن کہ مردم ادا رجوع کناں، مردم کاہنتے کہ مردمان ریلیف رسی رمضان ماہ۔ اے وڑیں چیزے تنیگت تک اے دوئیں روچاں گندگ نہ بوت۔ دیمترا انتظامیہ ایشی انتظام کاں یا انجمن تاجران انتظامیہ گوں کمک کنت و دگہ اے وڑیں چیزے کاری آرندی ءَ بری۔ بلے فی الحال اے دوئیں روچاں تو ہرچی کہ رمضان سستا بازار ءِ چیز اتاں تو اودے جاورحال آ ہمیشیں کہ اودے ہچ نیستا۔ پدا جستے پاد کیتے۔ انچو کہ ما بندات ءَ گوشت کہ مردمانی انٹرسٹ پرچہ نیست سستا بازار ءَ آہگ و دکانانی پچ کنگ۔ اصلا رمضان ماہ علاوہ دنیا ءِ توکا ہرچ ملک یا کہ یک مذہبی ہستے، آ ملک آودے مذہبی تہوارانی، مذہبی مراگشانی، سروپرانی وہدا کہ اودے سجیں آبادی انوالو بیتے، اودے ہما غریب طبقہ کہ آئی وس واکا ہچ نیستے، آ غریب طبقہ ہوں انوالو بیتے ہمیں مذہبی تہوار و مذہبی مراگشانی تہا۔ آ اودا آ ملکانی توکے مرکزی سرکار یا ریاست و صوبہانی گورنمنٹ یا ضلعانی گورنمنٹ چی کناں، آ وتی وسائلاں چاراں، وتی ریسورسزاں چاراں تو مخلوق آرا، وتی پبلک آرا ہمیں مذہبی مراگشانی ایونٹسانی وہدا سبسڈی دینت۔ باز جاگہ ہمیں تہوارانی ٹیم با شریں کوالٹی سامان ترا 50% آ، بزاں کہ اگر 100 کلدار آئی نیاد بوتا پیسرا، گڑا اے مذہبی تہوار وہدا ترا 50 کلدار ہما سامان رسیتے۔ بلے اے ہما ملک، گیشتریں غیر مسلم ملکانی توکا وتی مذہبانی مردمانی واسطہ آ اے سبسڈی آ دینت۔ و بازیں مسلمان ملکوں ہستاں، مثلاً عرب ملکانی توکا ہوں پبلک واسطہ آسانی کیتے، آسانی پیدا کنگ بی۔ بلے مئے واحد ملکیں کہ مئے کرا ما گیشتر ہمیں تاثر دستا کہ دکاندارے، کاروباری، کارخانہ مالکی بی یا کہ ہرچ وڑیں کاروباری مردمی کہ بی، آ گوشی ما رمضان ءِ مذہبی تہوار ءِ نیکیں ماہ ءِ توکا من زر و ثواب دوئیں بکٹیں۔ بگندے مردم زر و ثواب دوئیں بکٹاں، بلے بازیں جاگہ دو سو بلوچ گوشاں پیغمبر نہ کتا کہ زر ہوں بکٹ و ثواب ہوں بکٹ۔ و دومی یک اہمی ہبر ایش انت کہ بازیں ہما مردم گوشاں کہ سامانانی نرخ یا نیاد زیادہ ایں و گیش ایں۔ آہانی واسطہ ہوں باید مردم بجیڑاں۔ یکے و ایش ایں کہ استومند ہچبا چیزانی نیاد ءِ گیش بوگ ءِ زنگ ءَ نہ جاں، آر کہ است ایں۔ و آر کہ نیست ایں، آ اگاں زنگ جاں، بلے آئی وس و واکا کہ نہ یا بہائی نہ زوری۔ مثال ءِ ہبرا، اگاں تو زانے یک کٹگی نیاد 140 ایں یا کہ 160 ایں یا 200 ایں، آئی یک سیری نیاد، گڑا تو مزوری، ضروری نہیں کہ تو کٹگ بورے۔ بچا، ما وتی دبوجانی سرا یک رسمے، یک رواجے ایر کتا کہ ادا یکے کہ منی دبوجا نا بہ بی، منی دبوجا شیر بہ بی، دبوجا توکا کٹگ بہ بی، سردہ بہ بیتیں، چاٹ بہ بیتیں، باریں دگہ پکوڑا بہ بیتیں، سموسہ بہ بیتیں، دگہ چی چی بہ بیتیں، انچو یا لاپی انچو کجا داری؟ یا کہ ما سکیں وشنکاں، یا کہ ما غریب نیاں، ما انچو تما داراں، انچو امید داراں کہ مئے کرا انچو بہ بی۔ بچا ہمینچو پہ گنجائش ایں، ہما وڑا گزارہ بکاں۔ اللہ روچاں گوازینی، ہر کسی ہم گشنگے بھی روچ گوزنتے و استومندے بھی روچ گوزاں۔ بلے ہمارا کہ نیست ایں، اے گرانیں ساعتا کم از کم نیزگاریں مردم اے زنگا کہ جن کہ چیز نیاد زیادہ ایں یا گیش ایں، گڑا آ چیزانی بائیکاٹ بکاں، ہم موارتے ہم مارکیٹ وت دستیاب باں۔ اگاں گیشیں مردم ہما متوسط طبقہ مردم کہ کموکیں آہانا مثلاً تنخواہی ہستیں یا کموکیں پگاری و مزدوری یا وتی گزارہ کناں، اگاں ای مردم دبوجا نا و شیرا علاوہ یا پکوڑا یا علاوہ دگہ ہچ مزوراں، ایشانی نیاد وت جہل کپی سامانانی۔ ہمیں چیز کہ سکا گران تر رسگا ہاں، ای سامان، ای پروٹ، ای سڑاں گہنتے، یقیناً کہ مزیں سیٹ بھی چاراں کہ دیما سامان روگا نہیں اور دیما طلب پیداک نہیں، گڑا آ ہوں وتی نیادانی ہما ریٹا را جہل کننتے اور رمضان ماہ توکا کم از کم مردمانا ریلیف رسیتے۔ چونہا ما بگندے یک مئے ذہن توکا یک ترتیبی یا کہ یک کوشچنی ہمیں کہتے کہ ای وڑ کنگا چی بگندے ریٹ جہل کپاں، بگندے جہل ما کپاں، بلے ای الما بیتے کہ ہما مزنیں سیٹا را سکیں مزنیں کہ آ نشتہ و ذخیرہ اندوزی کن تو رمضان ماہ کمائی کنگ لوٹی۔ کم از کم آئی ہما ناپ و پائدہ کمتر و باں۔ منی و تئی کلدار، کلدار، 5 و 10 کلدار، 20 و 100 کلدار، ہمیں کہ بند بیتیں، اے کسائیں سیٹ کرا نہ رو، کسائیں سیٹ زر، مزنیں سیٹ کرا نہ رو، سر نہ باں۔ اگاں ما اے وڑا بیلنس بداراں، اگاں ما وتی سوسائٹی اویئر بکناں کہ دبوج چوشیں رسمے نئیں کہ آئی توکا ہرچی کہ ہست انت، تئی کرا بہ بیت، تو ہرچی تو بورے۔ انا، ہمینچو کہ ترا خدا داتا، تو ہمینچو گزارہ بکن، ہما کم سے کم، کم سے کم چیزانی سرا گزارہ بکن۔ ناوشیر و چونہا بچا، اگہ یک مردمے گژنگ بہ بی یا روچگ بہ بی، ناوشیر توکا اللہ پاکا ہمینچو قدرت مان کتا، ہمینچو طاقت مان کتا کہ تئی گیشتریں ہرچی کہ نزوریاں، جسم کمیاں، آ وٹامناں پورا کنگے آئی توکا قوت ہستیں۔ ضروری نہیں کہ ما کٹگی بوریں، سردئی بوریں، سروپی بوریں، مالٹئی بوریں یا کہ ما دگہ فروٹی من کرا نیستیں، اناں، اے ضروری نہیں نو۔ باید ہمیشی کہ ما وتی روٹین ءِ شیڈول ءَ انچو بکناں، ما ذہنی صورت ءَ، جسمانی صورت ءَ وترا ہمینچو عادت بدیاں کہ ما وتی خواہشاتاں کم و کم بکناں، وتی زندگی ءَ کہ تو رمضان ءَ اللہ ءِ رضا ءَ روچگ بے، ہم اے وڑا وتی زندگی ءَ را دیما ببر۔ بلے یک گپے ہستیں کہ تو کوکار جاک تئی حق ایں۔ یک چیزے 100 کلدار ءَ گئیں، ترا ادا 300 ءَ رسگائیں، کوکار بکاں، بغیر کوکارا اے ملکا بالکل گپ گوشدارگ نہ بی۔ مردم بغیر کوکار و جاکا بالکل سیدھا نہ باں، بغیر مزاحمتا بالکل ترا حق نہ رسی۔ اے نہیں کہ تو خاموش ببو، بلے وتی گنجائش مطابق وتی خرچانی شیڈول ءَ جوڑ بکاں بہترین۔ اگاں ما بچاراں کہ ضلعی حکومت بہ بی یا کہ تربت تحصیل انتظامیہ بہ بی یا کہ مئے صوبائی حکومت بہ بی، اگاں ما ارتیا بچاراں تا ایشانا پبلک واسطہ ہچ وڑیں ریلیف، ہچ وڑیں سبسڈی ایشاں نہ داتا۔ وہدے کہ حکومت سبسڈی نہ داں، ریلیف نہ داں، گڑا جہلے دکاندار ہچ جاگہ، جہلے دکاندار چہ وتی کیسگا چہ پبلک ءَ را دات نہ کن۔ یقیناً پرچہ کہ آ و دکانداری و مزدوری دوئینے۔ اگاں اے چہ مزنیں سیٹ ءَ سامان لوٹی، لوٹائینی گڑا اے زر داں۔ نوں پمیشا اگاں ادا ضلعی حکومت ءَ یا صوبائی حکومت ءَ چیزانی سرا سبسڈی بداتیں، 20 و 30 پرسنٹ ءَ، اور ہما سیٹ ءَ را پیمنٹ حکومت ءَ وپ بکتیں، گڑا پبلک ءَ را اے ریلیف رستگا، گڑا پبلک ءِ واسطہ 100 ءِ ٹماٹ پہ 40 ءَ اتکگا، گڑا پبلک ءِ واسطہ 40 ءِ کوٹگ پہ 60 ءَ اتکگا، گڑا پبلک ءِ واسطہ 800 ءِ گوشت پہ 600 ءَ اتکگا۔ نوں مئے سوسائٹی ءِ مستریں مشکل و جنجال اش انت کہ مئے نہ تحصیل حکومت مئے بارہ سوچاں، پبلک ءِ بارہ سوچاں، نہ مئے ضلعی حکومت سوچی، نہ مئے صوبائی حکومت سوچی، نہ مئے وفاقی حکومت سوچی۔ ما درا ورودیں سوسائٹی ہیں، وت دیما جنزگا ہیں، وت زندگیں تنینگتا، وت سٹ و کپی کنیں، ہرچی کنیں، وتی وڑا، مطلب، وتی گنجائشا، وتی مطابقا، وتی جیڑہانا گیش و گیوار کنیں۔ و ما انیگت تک چشیں امیدے توکا نہ ایں کہ اے رمضان ءِ ماہ ءَ اے گران پروشی ءَ را مئے حکومت داشت کناں، پرچا آنی انٹرسٹ توکا اے نیست ایں۔ اگاں ببوتیں تو گڑا وفاق ءَ چہ اسٹارٹ بوتگا، کارخانہ و فیکٹریانی بلائیں بلائیں سیٹانا کڈن کنگ بوتگا کہ خبردار، انوں رمضان ءَ ساری ریٹ اش ایں، رمضان ءِ ماہ ءَ چی ریٹ ءَ چی کلداری چیزاں گیش مکنے۔ گڑا بزاں مئے بارہ ءَ، پبلک ءِ بارہ ءَ سرکار سوچگا ایں۔ سرکار مئے بارہ ءَ نہ سوچی، گڑا مارا کم از کم وتی جندے بارہ وت جیڑگی ایں۔ اے چینل ءَ سبسکرائب بکنے، گیشتریں جاورانی، گیشتریں حال و احوالانی، گیشتریں بنگپانی بابت ءَ ما شما دیما سرپدی دیں۔ سلامت باتت۔